شما بیننده‌های عزیز شبکه سفینه. این برنامه نوبتی خونی توجیکستان است و امروز ما قرار داریم در شهر نورک در خانه اپای سورایو. برای ما امروز آماده خواهند کرد یکی از خوراک‌های بسیار هم بالعزت، خوراک ملی توجیکی است. این هم باشد فاتیرماسکا. بار دیگر سلام علیکم. سلام علیکم، خوش آمدید. سلامت باشند. خب من الکی با بیننده‌های عزیز معرفی کردم که کدام خوراک رو آماده میکنیم. بار دیگر خوب میشد که شما خودتون میگفتید که چگونه خوراک است این خوراک و کدام محصولات لازم میآید برای آماده کردن فاتیرماسکا. برای آماده کردن فاتیرماسکا اول ما تیار نمودن خمیری فاتیرماسکا رو یعنی فاتیر رو تیار میکنیم. خیلی خوب. بار دیگر میگویم بیننده‌های عزیز، یعنی اپای سورایو گفتنی است که اول فاتیر رو آماده میکنیم، ولی من میگویم که برای آماده کردن فاتیرماسکا کدام محصولات لازم است. بسیار لازم نیست، بسیار کم خرج است. فقط چی لازم است؟ خب خربوزه، ماسکای خانگی و روغن. این روغن برای فاتیر است. روغن برای فاتیر است. خیلی خوب. بسیار محصولات کم و بسیار بالعزت. من باور کامل دارم بیننده‌های عزیز که هر یکی شما این برنامه رو دیده در خانه‌تون برای فرزندان، برای اهل عائله، برای دوستان و نزدیکان آماده میکنید. سخن رو زیاد نمیکنیم، از چی شروع میکنیم اپای سورایو؟ از شوریدن خمیری فاتیره. خمیری فاتیره. خمیری فاتیر. بار دیگر میگویم بیننده‌های عزیز و نفرانی که تازه با شبکه سفینه پیوستند، ما قرار داریم در خانه اپای سورایو و امروز آماده میکنیم یکی از خوراک‌های قدیمی، یکی از خوراک‌های ملی، یکی از خوراک‌های توجیکی. این هم باشد فاتیرماسکا. بعد از چند لحظه برمیگردیم. ما رو همراهی کنید. برای شوریدن فاتیرماسکا اول ما فاتیر رو تیار میکنیم. شروع میکنیم با شوریدن فاتیر. ما برای شوریدن فاتیر در کار است اردی آسیابی. ارد رو میگیریم. یک مقدار ارد که همه زنها میدونن که برای یک فاتیر چند مقدار ارد میرود. ارد رو میگیریم. بعد در داخل ارد ما روغن رو میاندازیم. روغن رو که انداختیم ما روغن رو با ارد نزدیک آمیخته میکنیم. هر یک زن آماده باشد با پختن هر گونه خوراک‌های لذیذ باز تواند از اودش باید براید. وقتی که ما روغن رو با ارد آمیخته نمودیم ما یک مقدار آب رو گرفته در داخل وی نمک میاندازیم. نمک علاوه میکنیم در آب ما که به فکر من 2 قاشق نمک لازم است. که در نیروگاه برقی آبی نورک در حیث تعمیرگر برق شده کار میکنم. چگونه است مثلا هم برای یک زن توجیک هم کارمند دولتی و هم یک زن یک عائله چگونه است؟ مثلا مشکل نیست؟ خیلی مشکلی ها هست. مشکل هست. خیلی بعدی کار اومده باز برای خانه تیار میکنیم، خوراک تیار میکنیم. خیلی رو بچینی خانه با تربیه فرزندان در دوشی زنها بسیارتر هست.
ҳастанд 163 бону дар нерӯгоҳи оби норак кору фаъолият мекунанд. онҳо дар ҳар гуна ихтисосҳо кор мекунанд. инженеру таъмиргари барқу дар ошхона кор мекунанд. акнун қариб фатири мо омода шуд. бисёр қурутоб, оши тупа хай отала мепазанд барои наҳори саҳар. хай дар рӯзои ид ҳавло мепазем. чанд намуд ҳавло. акнун бинандаои азиз, мо аниқтара шапаи сурайё зинаи аввалро фатҳ кард. мо як зина пеш рафтем ва инам бошад аллакай хоб хамири фатир омода шуд ва боз чӣ кор мекунем акнун? шурӯъ мекунем ба пухтани фатир. яъне шурӯъ мекунем ба пухтани фатир. пеш аз оне ки ба танур инро часпонем, аввал як чӣ мегӯянд, ором медиҳем, як шакли муайянро ором медиҳем. марҳамат, барои ин лозим аст бинандаои азиз анамон лавозимоте ки модарони мо, бибиҳои мо хоб дар назди танури худ доранд, ба қавле дар назди чагдон ва мухбар ва инро чӣ мегӯянд дар шумо? мухбар мегӯям. инро мухбар мегӯянд? инро чӣ мегӯянд? рафида мегӯям. ман фикр мекардам шумо инро мухбар мегӯед. ва мухбар ва рафида. воқеан ҳам бинандаои азиз, бори дигар мегӯям ки хӯрокҳои миллии тоҷикӣ лаззати хос доранд. барои чӣ? барои он ки модарони тоҷик бо як меҳру муҳаббат, бо як самимият, бо як хоб меҳрубонии хосо омода мекунанд. аз ҳамин лиҳоз воқеан ҳам маҳсулоти зиёд лозим нест. хоб ҷавонон бояд бонувони ҷавон омӯзанд хӯрокҳои миллии тоҷикиро. ва боз як истилоҳи дигар аст, як сухани дигар аст ки хоб чӣ мегӯянд, меҳрубонӣ ё худ ишқи мард ба воситаи хоб меъдаи ӯ ҳаст. ва аз ҳамин лиҳоз агар шумо хоҳед ки доимо дар оилаатон меҳрубонӣ бошад, хоб самимият бошад, муҳаббат бошад, ҳатман ки хӯрокҳои бисёр болаззати миллии тоҷикиро омода кунед, ҳатман ки ҳамаш хуб мешавад. ман бовари комил дорам бинандаои азиз ки оғози корамон хеле хуб аст, анҷомаш низ хеле хуб хоҳад буд, зеро шумо медонед ки анҷомаш чӣ гуна аст. яъне анҷомаш он аст ки хӯроки бисёр болаззате ки имрӯз апаи хоб сурайё омода мекунанд, бо ҳамроҳии апаи азизамон мо мечашем ва мегӯем ки чӣ гуна лаззат дорад, чӣ гуна мазза дорад ин хӯрок. гуфтем ки бори дигар бисёр маҳсулоти зиёд лозим нест, инам бошад фақат хоб маскаи хонагӣ, фатир. ҳатман ки орди фатир агар хоҳед ки бисёр таъмаш бозам болаззат бошад, аз орди осиёбӣ. ҳатман ки мо дар ин ҷо гуфтем ки орди гандумӣ, мо аксаран орди гандумӣ аст, вале бояд ки орди осиёбӣ бошад, боз лаззаташ хубтар мешавад. боро тарк накунед, баъд аз чанд лаҳза бармегардем.
акнун бинандагони гиромӣ мо зинаи аввалро паси сар кардем ва зинаи дуюмро низ паси сар кардем гӯем хато намекунем. Барои чӣ? Барои он ки аллакай хуб фатире ки барои маска фатир ё худ фатирмаска истифода барем аллакай пухтанда паи сурайё ва дар баробари ин кулчаҳои бисёр хуштам болаззат бомазза ва нонҳои бисёр болаззат. қисмати сеюм ин аст ки бояд ки харбузаро мо тайёр кунем. Ҳамин тавр аст? барои болои фатирмаска. Болои фатирмаска. Яъне харбузаро бояд мо омода кунем ва баъдан фатирро дар инҷо майда мекунанд ва анамун асосаш баъд аз чанд лаҳза хуб хоҳад расид. Моро тарк накунед. Ин барномаи Хони Точикистон аст аз шабакаи Сафина. Марҳамат. Харбузаро реза карда тайёр кардем. Акнун мегузорем ба реза кардани фатирмаска. Хеле хуб. Хуб, бисёр як фатири нозук омадааст. Сабабаш ин серавған будани он аст, апай сурайё? Будани фатир. Яъне амун фатири равғанӣ тайёр кардан ин муҳим аст дар фатирмаска ё? Ҳатман муҳим аст. Бояд фатири фатирмаска серавған бошад. Бисёр муҳим аст, Муҳим аст. Хеле хуб. акнун фатирро реза карда тамом кардем. Мегузарем ба қисми тайёр намудани фатирмаска. акнун мо фатирро бо маска наз омехта мекунем.
фатирмаскаи мо тайёр шуд. болои ин харбузае ки мо реза кардем дар болои фатирмаска мерезем. بینندگان عزیز، بسیار از دوستان میگوید که همون ما سخنی اساسی تو رو انتظار میشیم در هر برنامه. میگوییم که میرسیم به نقطه اساسی یا خود رسیدیم به نقطه اساسی یا خود رسیدیم به نقطه کولمیناسیونی. بینندگان عزیز، رسیدیم به نقطه کولمیناسیونی خوراک امروزه که اپای بسیار عزیز و مهربان سرایبان آماده کردند. فاتیرماسکا نام دارد و پورا آماده شد و شما نیز پیخست کردید که چی کار میکنیم حاضر. این حال میچشیم و بها میدیم که چگونه خوب مزه دارد، چگونه لذت دارد فاتیرماسکایی که اپای سرایو امروز آماده کردن. بعد از چند لحظه سری دسترخوان وا خواهیم خورد. ما رو ترک نکنید. بینندگان عزیز، شاید شما فکر کنید که قسمتی از همه مقبولی برنامه همین قسمت است. برای من شما درست فکر میکنید، زیرا اکنون وقتی اون رسیده است که خوراک آماده نموده اپای سرایو رو چشم و بها دهیم. اینم باشد فاتیرماسکا است. مرحمت، میچشیم. با اشتیا باشید. و بینندگان عزیز، من باوری کامل دارم که هر یکی شما خب خواهش و بسیار خواهش دارید که در نزد ما باشید و متاسفانه من واقعا هم بار دیگر میگویم بینندگان عزیز که وقتی که فاتیر با اردیوسیابی گرم کک نو کک از تنور کنده شده آماده می شود ماسکا فاتیر یا خود فاتیرماسکا بسیار لذتی خاص دارد. فقط همین فاتیر از اردیوسیابی دویم لذتش، دویم کیفیتش این که خب ماسکای خانگی در اینجا الوه شده است. به شبهه وقتی که ماسکای خانگی شد اون چی است؟ لذتش با لذت‌تر است و بالاخره باز یک لذت دیگر زم میکند. اینم باشد خب همین خربوزه و در مجموع بسیار لذت عالی دارد. من باوری کامل دارم بینندگان عزیز که شما بعد از تماشای این برنامه زودک گرفته در خانه‌تون آماده میکنید این خوراک رو و از خوردنش لذت نیز میبرید. زیرا من امروز باوری دارم با اجازت شما باز یک نوله دیگر میگیرم، زیرا باور کنید بینندگان عزیز بسیار بسیار با لذت. و بینندگان عزیز، من باوری کامل دارم که برای رشد هنرهای مردمی، خاصتا برای احیا نمودن خوراک‌های قدیمه تاجیکی، هر یک شما سهم خود را میگذارید و من باوری کامل دارم که در همون روزهای معین جشن و عیدها در خانه‌تون آماده میکنید چنین خوراک‌ها رو، خوراک‌های ملی تاجیکی رو، زیرا خوراک‌های ما هم فایده آور است هم با لذت است. از همین لحاظ من بار دیگر از شما بسیار سپاس میکنم پای سرایو برای خوراک بسیار هم با لذت. و بینندگان عزیز، اینجا باشد برنامه نوبتی خونی تاجیکستان از خانه پای سرایو با آخر میرسد و تا دیدار نوبتی در منطقه دیگر تاجیکستان خود و نزدیکانتان را احتیاط کنید. حتما که در برنامه آینده باز دیگر خوراک‌های ملی تاجیکی شما را انتظار است. با ما بمانید. خیر تا بازدید. تشکر زیاد.